اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ نکیو تے بڑیو، السلام علیکم۔ شاد رہو تے آباد رہو۔ تساں ماڑا چینل تکی رہے ہو، لائف ان کشمیر 77۔ اجا نا پروگرام ہے، تساں تکنے ہو میرے مطلب بیک سائیڈ تے جناب بھڈاں، بھڈاں ہی بھڈاں۔ تے اے جناب انہاں بھڈاں نا، انہاں بھائی ہوراں کولوں، انہاں جیہڑے بکروال، انہاں کول کوئی انہاں نیاں مشکلاتاں پچھساں، تساں کی ادھر پردیس اچ کیا کیا مطلب ہے مشکلاتاں ہونیاں، کیا کیا مطلب ہے کوئی تکلیفاں، تے اس نا کوئی مطلب ہے کہ اپنا لائف سٹائل بدلاؤ، لائف سٹائل کی ماڈلائز کرو۔ تے اج جناب انہاں نال گل شل ہوسی، بھائی ہوراں نال۔ سپیشل آئے آں، انہاں کی فون کری کے آئے آں۔ تے جناب انہاں سپیشل دعوت دتی ہے، تے لہذا انہاں کول جناب سپیشل آئے آں۔ تے انہاں نال گفتگو کرساں۔ گفتگو جناب ملاحظہ کرو، آؤ پھر۔ ٹھیک ہے۔ لو جی جناب، اج آئے آں انہاں کول، بکروالاں کول۔ بکروال کون ہے؟ گجر کون ہے؟ کون ہے؟ گجر کھانی۔ آئی گجر جی، گجر خالی نویکلیاں انہاں بھڈاں رکھیاں۔ تے اس تو پہلاں وی 2 دن پہلاں بنایا سی، او ساڑے علاقے گئے سن، اتھے بڑی بدنظمی ہوئی سی۔ تے بہرحال پھر اے اتھے آ گئے نے، اتھے نانگی۔ پہلاں اتھے نالا جیا ہونا سی گندا، پانی کٹھا ہونا سی، تے اے پارک، انہاں کی اسی پارک ہی آخنے۔ چلو پارک ہی تصور کرنے آں۔ تے جناب انہاں نے انتظار اساں لونے رہے آں، او اگے لے گئے آں۔ تے فون کری کری کے تے پھر جناب روڈے پر آ جانا۔ تے پھر اساں کی اتھے آندا۔ تے انہاں واسطے بڑیاں مشکلاں نے، بہت وی مشکلات، کیونکہ بارشاں نہیں ہوئیاں تے بھڈاں واسطے چارہ کوئی نی۔ تے اتھے اس جگہ اچ جیہڑے مقامی لوک میرپور، ادھر اس ایریے، بلے ایریا جتھے بائی پاس روڈ ہے، اس نے پلوٹ ہو گیا، اگے خانپور ہے، تے اگلا علاقہ وی کوڑی، چارہ کوئی نی، لوکاں اپنے پٹھے راہے نے، کنکاں لوکاں راہیاں، انہاں واسطے جگہ بڑی مشکل ہے، بہت ہی مشکل ہے۔ لیکن اتھے پٹھا نہ ہونے نے برابر ہے، لیکن انہاں نی مجبوری ہے کہ اتھے اے آئے ہوئے نے۔ تے جناب، اساں کیا کری سکنے آں؟ اللہ تعالیٰ اگے دعا کرنے آں کہ بارشاں ہوئیں، تے بارش ہوئے تے پھر تے پٹھے پٹھا، سبزہ ہی سبزہ، لیکن اے کہ بارشاں نہیں، تے بہت ہی مجبوری ہے۔ تے جناب، اے جتھے جانے لوک کھدی چھوڑنے انہاں کی، اتنا کہ آخنے نکلو، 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 جاؤ، جاؤ۔ تے اے بڑی زیادتی ہو رہی ہے انہاں نال۔ لہذا انہاں نی مجبوری ہے، کیا کرنا، اے وی پورا ملک چھانٹی کے اچھنے، کیونکہ سردیاں وچ اگلے اپنے علاقے لے جانے ٹھڈیاں۔ کیہڑی کیہڑی جگہ جانے ہو؟ ناران کاغان۔ اچھا۔ آزاد کشمیر، وادی نیلم۔ وادی نیلم۔ تاؤ بٹ۔ اے پورا سال مطلب؟ پورا سال پھردے رہے۔ پھر مڑی واپس۔ ہن اتھا کتنا عرصہ رہسو؟ اتھا تقریباً اسی رہساں تقریباً 2، 2.5 مہینے۔ 2، 2.5 مہینے جا ہور پارٹیاں وی اسن۔ جی، ایک بشیر، او ارشد مڑے۔ جی، جی۔ ایک ہے مستو خان۔ جی، جی۔ او پٹھان جانے ہو اسی؟ جی، جی، بالکل جاننے۔ اس میں مکس رکھیاں وچ بکریاں وی۔ جی، جی۔ تے سر اس نے ماشاءاللہ اجڑ چنگا تگڑا ہے۔ جی، جی۔ او وی اچھنا ہونا ہر سال۔ جنوں پانی ظاہر ہے پٹھے شٹھے کونی، پر شاید او آئی جائے انہاں دیہاڑیاں چ۔ جی۔ مستو خان وی اسی، ظاہر ہے انہاں نے ایک طریقہ کار ہونا کہ انہاں علاقیاں چ برفاں پئی جانیاں، ٹھڈک ہوئی جانی، تے پھر اس علاقے نا رخ کرنے۔ تے زندگی نا سفر انہاں نا بڑا، بڑا اوکھا جیا، بڑا عجیب جیا، کیونکہ سارا عرصہ جناب سفر چ رہنے، چل سو چل۔ تے دینیوں اتھے پیدل ٹوری کرنے ہو؟ جی، جی، ٹور کے آئے۔ چکوالوں وی اتھے بائی روڈ پر؟ جی، جی، بائی روڈ، بائی روڈ۔ دینیوں اتھے کتنے گھنٹے لگنے نے؟ اتھے یعنی کہ اسی گھنٹے نے حساب نہیں رہتے، اسی بس جتھے یعنی کہ سانوں بھیڈاں نا چارہ مل گیا ہے۔ اچھا۔ تے انشاءاللہ اسی اتھے سٹے کردے آں۔ مڑی اتھے رات رہ تے اتھے؟ جی، رات رہ، پھر اگلے نیکسٹ دن یعنی کہ سفر کردے آں۔ اچھا، نال جیہڑا تساں اپنا سامان رکھیا، کھوتے شوتے ہیں؟ جی، جی، اپنے یعنی کہ کھوتے شوتے ہیں۔ کتنے نے، کتنے کھوتے نے؟ پنج کھوتے ہیں جناب۔ پنج کھوتے نال جناب، تے میں ادھر وی انہاں کی تجویز دتی سی، بلکہ انہاں کی وی دتی سی کہ تساں اپنا زمانہ بڑا ماڈلائز ہوئی گیا، اپنا سسٹم ماڈلائز کرو۔ کیا کرو؟ تے پر او پھر سوچیا کہ اتھے او گڈی، او چیز نہیں جانی بھائی، انہاں کول گڈی وے، ایک سوزوکی ٹائپ وے، تے سکوٹر رکشہ وے، انہاں نا اپنا ذاتی وے، تے جتھے جان سامان اس نے پر لدن، تے لدی کے جناب لے جی، جیہڑی چھوٹی لیلی ہے، بیمار ہوئی جائے یا نہ ٹرن ہویا اس نے کول، او وی اس نے پر لدی کے جناب اگے۔ لیکن بعد سوچیا کہ پہاڑی علاقے وچ او کم نہیں کرنی، اتھے تے کھوتیاں کرنے، کھچراں ٹائپ نے جی، کھوتے وی تساں ماشاءاللہ کھچر ٹائپ نے۔ جی، جی۔ پہاڑی علاقے وچ اے چلنے۔ لیکن اے اصول تے اے ہے کہ اگر ریڑھی اس طرح نے سوزوکی ٹائپ ہے تے پھر اس نے پر سامان لدیا ہوا ہے، نال انہاں کول سولر پاور ہے، سلنڈر ہے، کیونکہ جس طرح تکیا اساں شکاریاں، مچھی نے شکاریاں کول، ہر شکاریاں کول نا سلنڈر، جی، جی۔ تے سولر پاور پلیٹ ایک چھوٹی۔ جی۔ اس نے پہ کیا کم کرنے نا، او بیٹری چارج کرنے، فون نی چارجنگ، لائٹ وی بلی جانی ہے تمبو وچ، نال لائٹ بالو۔ جی، جی۔ اے تھوڑا جیا اے بناؤ تساں۔ جی، انشاءاللہ اے ضرور تساں مطلب ہے کہ پلیٹ گھنو، بیٹری گھنو، سلنڈر گھنو، کیونکہ اج کل ماڈلائز سلنڈر نا پھر سستا کم ہے، کیونکہ بالنے نال بجائے تساں چنسو اگے پچھے لوک ٹھاکنے نے، آبادی آلے لوک جتھے اسی ہو سکنا او منع کرن، بھئی ساڑا اے بالن تساں کی چاہنے ہو۔ تے لہذا جناب اے ضروری تساں اقدام کرو۔ تے اساں وی عوام اگے، لوکاں اگے اپیل کرنے آں جیہڑے تکنے نے، صاحب حیثیت انہاں نی ہیلپ کرو۔ کہ کیا ہیلپ کرو کہ انہاں کی مطلب ہے اس طرح کوئی پلیٹ، تے یا پھر کس، مطلب، واٹر پروف قسم نا تمبو ہے، او مطلب اگر انہاں واسطے ہوئے تے پھر، کیونکہ بعض اوقات بارش بڑی تیز ہونی ہے، ژالہ باری ہونی ہے، این جسی آخنے، او لے تے پھر اے پھنڈن جانے یا جھکھڑ چ لے۔ او طریقہ کار ہے بھئی، اے مطلب ایک تمبو، ایک لوہے نا تساں نا ہوئے، مڑی جینڈ ہوئی جائے، کھلی جائے، کھولو، کھولی کے کھوتے وی لدو تے چلو جی۔ جی، جی۔ لیکن اس طرح نہ کرو، کیونکہ اج کل زمانہ بڑا ماڈرنائز ہوئی گیا، تے او بناؤ، اس تو بغیر گزارا نہیں۔ پھر ایک تمبو ہور ہونا چاہیے تساں کول، جیڑیاں چھوٹیاں لیلیاں سوئیاں وین، تے او بارش کولوں بچانے واسطے انہاں کی او رکھن، تے پھر اے ہے کہ زندگی خوشحال ہے، ورنہ تے ماشاءاللہ انہاں نا 400 بھارو ہے، 400 بھڈاں ن، ویسے تے کروڑاں پتی، 400 بھڈ کتنی قیمت ہوسی انہاں نی؟ 50,000 روپیہ لاؤ تاں وی۔ فی الحال تے یعنی کہ اگر تسی دیکھو، یعنی کہ اج دے دور دے مطابق یعنی کہ ان دی ریٹ جیڑی ہے 2 کروڑ۔ او کم از کم یعنی کہ ایک بھیڈ دی یعنی کہ کم از کم 60,000، 70,000، 50,000 لاؤ تاں وی 400 بھڈ ہوئے تے کیا بنی؟ 2 کروڑ بنی جانی ہے۔ پھر بھی 2 کروڑ بندا ہے۔ 2 کروڑ جی، ماشاءاللہ 2 کروڑ نے مالک ہن، لیکن اے کم از کم 2، 2.5 لکھ، 3 لکھ، 4 وی لائی، 5 وی لاؤ۔ تے انہاں کی جناب سکوٹر رکشہ ہویا انہاں کول، سارا ساز و سامان انہاں کول لدیا۔ اپنے آپ کی ماڈرنائز کرو۔ او زمانہ گیا آیا جیڑا بالکل سادے تمبواں چ رہنا تے مطلب اس طرح نے، کیونکہ ماشاءاللہ تساں کول اچھی جائیداد ہے، تساں اچھا روزگار ہے۔ تے پھر انہاں نی خوب نشو نما ہوسی، کیونکہ انہاں کی زیادہ چارہ ملسی، جی۔ زیادہ الگ علاقے سفر کرسو، سوکھا سفر ہو جاسی۔ تے اے جناب چنگیاں پلسن۔ تے انہاں کی جناب اس پٹھیاں، اے چرے تو علاوہ کوئی ہور کوئی دانا دنکا، کوئی چارہ، کوئی پھو یا چنا شنا کھلانے ہو کونی، یا پتری شتری جسے آخنے؟ فی الحال تے کچھ بھی نہیں کھلاندے۔ اچھا۔ البتہ فی الحال تے اسی چرے تے گزارا ہوندا ہے۔ اچھا۔ تے جس ٹائم اندا سون دا ٹائم آیا تے پھر انشاءاللہ انہاں کو دانا بھی دیندے ہاں، انہاں کو باقی چوکر وغیرہ بھی دیندے ہاں، انہاں کو یعنی کہ جوندری وغیرہ بھی دیندے ہاں، ہر چیز دیندے ہاں انہاں کو۔ 400 بھڈ تساں نی تے سالے وچ قربانی نے سیزنے چ کتنے لیلے بیچی چھوڑنے ہو؟ قربانی دے سیزن وچ انشاءاللہ جی اسی مختلف یعنی کہ جائیاں تے خرید کے بھی تے اپنے بھی کوئی تے کم از کم یعنی کہ 400، 500 جتنا کہ یعنی کہ سانوں بس چلیا اتنا اسی یعنی کہ 400، 500 دمبا بیچی ہوندے ہو؟ جی، جی۔ ماشاءاللہ، اچھا منافع جی، 400، 500 اگر 50,000، 40,000، 50,000 ہیٹ گئی دیوس، تے تاں وی جناب 20، 25 لکھ روپیہ بنی جانا ہے۔ جی، جی۔ لیکن تساں ایہہ آمدن ہے نا، 20، 25 لکھ ہی۔ بالکل یہی ہے۔ اس تو اوپر دا کونی۔ جی، بالکل کوئی۔ تے بہرحال جی مجبوری ہے انہاں نی، ٹھیک ہے، انہاں نی لائف سٹائل انہاں نا ایسا نا، ظاہر ہے کہ شان ہے پاکستان نا، ایک اے بھی ایک مطلب ہے زندگی لائف سٹائل ہے، زندگی نا ایک حصہ ہے۔ پاکستان نی زندگی نا لائف نا ایک حصہ ہے کہ مختلف برادریاں، مختلف انسان کاروبار کرنے، کوئی شہراں کاروبار کرنے، انہاں نا بھی ایک کاروبار ہی ہے، لیکن یہ بڑا مشکل کاروبار ہے، کیونکہ انہاں جنگلاں چ رہنا ہونا، بعض اوقات اے ہونا گدڑ، شیر، چیتے، او وی انہاں نیاں بھڈاں کی ماری جانے۔ یا رستے وچ کچھ ایسے لوگ جڑے نے، مطلب ہے کہ زبردستی گن پوائنٹ پر انہاں کولوں دمبے شمبے لے جانے۔ لہذا جڑے بڑے تساں لیڈر نے، انہاں کی چاہینا تساں نال آن لائن رابطے ہی رہن۔ بالکل۔ کیوں اس جڑا مطلب ہے کوئی واقعہ ہویا تو میں بڑا اس چیز نا احساس کیتا۔ تساں کی چاہینا کہ تساں جڑا تساں اپنا گجر برادری نا جڑا بڑا لیڈر ہے اس پہاڑے وچ اپنا بڑا، اس نے نال رابطہ رہیا تساں نا، ٹھیک ہے نا؟ تے کوئی یہ جے ناخوشگوار واقعہ گزرا یا کوئی لوگ تنگ کرن، تے اس نے نال رابطہ کرو، او رابطہ کرے تھانے، تے فوراً ہی پولیس اچھے تے انہاں بندیاں کی منع کرے، انہیں ٹھاکے، انہیں پوڑی کھڑے۔ طریقہ کار یہ ہونا، ٹھیک ہے نا جی؟ جی۔ تے لہذا جناب، یہ ضروری ہے، کچھ مطلب انہاں نے پوائنٹ یا انہاں نی مجبوریاں اساں سمجھنے ہاں۔ لہذا انہاں پر جناب عمل کرو تے فون اپنے کول رکھو، اس بندے نا نمبر جڑا بڑا لیڈر ہے، بڑا مطلب ظاہر ہے تہاڈی برادری بڑے بڑے نامی گرامی اچھے لیڈر، بڑے بڑے اچھے گجر، بڑے بڑے اساں تکنے اسمبلی ممبر بھی ہے۔ جی، جی۔ تے بکروال خاص کر گوجری بولنے والے بکروال ہے۔ جی۔ او جناب تساں انہاں نال آن لائن ٹچ رہو۔ کوئی بھی اس طرح، ہاں، تہاڈا حق ہے۔ اے تساں مطلب ہے پردیش چ، آزاد کشمیر یا پاکستان، ہر بندے نا اتنا ہی ہے جتنا تساں نا، جتنا ساڑا ہے۔ بالکل۔ ہر بندے نا مطلب ایک تہاڈا یہ روزی ہے۔ اساں لوگ جڑے روزی کمانے نے اپنیاں زمیناں باڑیاں مطلب ہے کاشت کرنے، او کنک ہے، باقی جڑی فصل لانے، لیکن تساں اگر لگی جگہ، خالی جگہ ہے، اتھے اگر چارنے ہو تے تہاڈا حق ہے، کوئی بھی نہیں ٹھاکی سکنا، کیونکہ مشترکہ جگہ اگر پارک ہے تے ادھر اگر چرسن تے کوئی نقصان نہیں ہے۔ اج چرسن، کل پھر چارہ جڑا اگی ایسی، جی۔ کیونکہ سیزن ہے چارے نا۔ لہذا جناب، اے انہاں نیاں مشکلاں بہت نا۔ میں سوچیا، میں دیکھیا کہ واقعی انہاں نی بڑی لائف سٹائل بڑی مشکل ہے۔ لہذا جناب، ارباب اختیار اگے جناب، اے جناب اپیل کرنے کہ ساڑا کوئی لائف سٹائل جڑا تھوڑا جہا بدلایا جائے، ماڈرنائز کیتا جائے۔ تے کچھ اے آپو خود کرن، کچھ گورنمنٹ کی چاہینا، کیونکہ سردی وچ عموماً بھڈاں ضائع ہوئی۔ اے دسو، جی۔ سالا وچ کتنیاں لیلیاں ضائع ہوئی جانیاں سردی دی وجہ توں، یا ٹرنی کے نہیں چلیاں یا اس طرح؟ جی، کم از کم یعنی کہ 50، 60 اتنا۔ اے نقصان ہے۔ سیزن وچ یعنی کہ ہاں، اے نقصان ہوئی جاندا۔ اے نہ سنبھالنے نال یا نہ اچھی سہولت نہ ہونی نی وجہ تو نا جناب، اے سلسلہ رہنا، ٹھیک ہے جی۔ تے لہذا ضروری ہے کہ تساں اے اپنے آپ کی اس لائف سٹائل کی اپنے بدلاؤ۔ اج پتر تہاڑا کیا ناں؟ رفیق ناں۔ رفیق؟ ہاں۔ ماشاءاللہ جی، اے نکا بچہ رفیق ہے۔ تے اے وی تکو نال ہی انہاں نے رہنا۔ اسی میں او جیڑا آخیا سی پڑھ، تے اے آخنا جی پڑھیا قرآن پاک نا سبق، نماز، روزہ، سارا سلسلہ سکھیا، اس پڑھیا مولوی ہوراں کولوں۔ لیکن پھر ظاہر ہے انہاں نی زندگی ایسی ہے یا انہاں نا طریقہ کار ہی ایسا ہے کہ اے روزی ہے انہاں نی، اے مطلب ہے کہ کاروبار سمجھو، کاروبار ہے انہاں نا۔ تے ماشاءاللہ جی کافی بھڈاں انہاں نیاں۔ تے اے جناب، اے ویڈیو بنانے دا مقصد اے ہے کہ انہاں نیاں جیڑیاں مشکلاتاں نے انہاں پر مطلب ہے کہ غور کیتا جائے۔ لو جی تکو جی کیسیاں چرنیاں ن، کیسا چرا، چرنیاں بڑیاں بہت خوبصورت۔ اک جگہ تھلے مونڈی کری گئے تے جناب اے گھاہ جیڑا جڑوں وی کڈی چھوڑنیاں۔ تے جناب تکو ہن ماشاءاللہ جی بھڈاں بڑیاں خوبصورت اور بڑیاں کمال بھڈاں جناب، بڑی نسلی بھڈاں۔ تے جناب نال ہی انہاں جناب کھوتے رکھے، مال برداری ساز و سامان چانے واسطے جناب کھوتے وی کس طرح سکھے ہوئے نال نال رہنے نے بھڈاں نے۔ اے کھچر ٹائپ کھوتے نے۔ لیلی، لیلی۔ لو جی جناب، اے بھڈاں بیٹھی ہن، تھکی ہن، تھکیاں ہاریاں ہن جناب۔ جناب چری کے جناب تھکی گئی ہن۔ تکو ہاں جی، ماشاءاللہ جی، ماشاءاللہ، کیا بات ہے۔ کتھے اس بلیڈر؟ اے؟ اے؟ تھلے لاس۔ اے کمزور جے۔ تھلے لانا، سیلفی بناساں نا۔ کون یارا، کمزور ہی ہے بلیڈر سونا۔ تھلے لاس نا ہن۔ فوٹو بناساں پتر۔ فوٹو بناساں جی جناب، ماشاءاللہ جی، تکو جی، ماشاءاللہ، بہت بڑا جیڑا ہے۔ اے انہاں نا بلیڈر ہے جی، ماشاءاللہ جی، اے کمزور ہی ہے، لسا ہے۔ بلیڈر لسا جی۔ لسا، اسی کوئی کھلاؤ پلاؤ، اسی کوئی دال دلیا دیو، کوئی چھولے شولے، کوئی اس طرح کوئی پھکی شکی دیوس، تے اے ٹھیک ہو جاسی۔ تے جناب، ٹھیک ہے، مہربانی، تساں ٹائم دتا۔ تے بہت بہت شکریہ۔ اللہ تعالیٰ تساں نیاں مشکلاں آسان کرے۔ آمین۔ تہاڈے معاملے ٹھیک کرے تے انشاءاللہ پھر مڑساں۔ دو دن اتھے ہی ہو؟ جی جی، اتھے ہی ہاں انشاءاللہ۔ نہ تے مہینہ اتھے ہی ہو تے بعد، اس تو بعد کتھے جاسو؟ اس تو بعد پھر اگے سنگوٹ دا نکلساں۔ ہاں، سنگوٹا ناں جتھے جاؤ، جگہ نا ناں صحیح یاد رکھو۔ جی جی۔ نہ کسے لوکاں کول، مقامی آبادی والے کول پچھی کنیا کرو نا۔ بے فکر ہو انشاءاللہ۔ تے پھر چلو بندہ یاد کرنا اچھنا، پھر دوئے دیہاڑے، تریے دیہاڑے تے چلو بندہ انشاءاللہ جی۔ او ہے مطلب ہے پتہ ہونا لوکیشن جگہ نی صحیح برابر ہوئے تے پھر۔ جی جی۔ ٹھیک ہے بچے ہوئے، کیا نام دسی؟ رفیق ناں۔ اے نکا رفیق ہے جی ماشاءاللہ۔ اے نال ہے پتر پتریا تھوڑا یا کیا ہے؟ بھائی ہے۔ بھائی ہے جی، ہاں ماشاءاللہ۔ اب بھڈاں آلے جنے اج اتھے ڈیرہ لایا نانگی۔ نانگی جیڑا ہے ہونا سی گندا نالا، پانی ہونا سی اس جگہ۔ بچارے نی بڑی مجبوری ہے، بچارے بڑے اتھے پھسے ہوئے ہن، دوا دن ہے۔ تے اور اگے پچھے کنکاں شنکاں لوکاں راہیاں۔ تے اتھے لوکاں بارش ہوئی کونی، لوک آپوں بڑے مجبور۔ لیکن انہاں واسطے بڑی مشکل ہے، بڑا انہاں واسطے بڑے مسائل۔ بچارے بڑا اوکھا گزارا کرنے آئی گئے نے، پھسی گئے نے اتھے۔ تے ہن انہاں واسطے بہت بڑا مسئلہ ہے۔ تے جناب، اتھے دو دھیاڑے رہسن، لیکن بھڈاں وی 400 پڈ ہے، تے ظاہر ہے جتھے 400 پڈ چرے، اتھے سبزہ رہنا ہی کونی، ختم ہو جانا۔ تے اصول تے ہے، اج اتھے، کل جناب ہور جگہ بدلاؤ، دوئے دھیاڑے، تریے دھیاڑے ہور جگہ بدلاؤ۔ لیکن انہاں نی مجبوری ہے جناب، بھڈاں واسطے بہت مسئلہ، جگہ ہے ہی کونی۔ پرانے ادھر اس پاسے کسے نا سودا لاؤ، کوئی جگہ کہ پٹھے کوئی دے تے او نہیں ٹھیک۔ جی ٹھیک ہے، ہن کوشش کرنے آں کوئی لب گچھن۔ لبھدے ہی نہیں پئے فی الحال۔ کوئی 4-5 کنالی رقبہ ہویا نا، جگہ ہوے پٹھے۔ جی جی۔ اتھے تساں دو ترے دھیاڑے جاسن تے پھر اے ہے بھئی، کیونکہ بارشاں نہیں ہوئیاں، لوک اپنے مطلب میرپورے نے لوک ہی بڑے تنگ نے۔ جی جی، بارشاں ہی پٹھے نی وجہ توں کوئی پٹھا ہے ہی نہیں ہے۔ جی۔ تے اے جناب بڑی مجبوری بن گئی ہے انہاں نی۔